बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम लेक्चर नंबर 4 दे क्लास 10 बायोलॉजी दा नन जम च कम दे चैप्टर नंबर 10 की मैकेनिज्म ऑफ ब्रीथिंग ममुंगा को छे ब्रीथिंग संग की सांस मुंग संग अखलु सांस वापस मुंग संग परिदु सा अखलु सा परिगदु जकल सा मुंग अखलु दे तवील की इनहेलेशन सा वापस परिगदु दे तवील की एक्सहेलेशन इनहेलेशन तबल मुंग सा अखलु इंस्पायरेशन और एक्सहेलेशन तबल मुंगा अखलु एक्सपायरेशन द्वाणा नमूना तासु दे पर इस्तेमाल शे अगे डायग्राम में ऑलरेडी जोड़ कड़े दे डायग्राम द इनहेलेशन डायग्राम द एक्सहेलेशन फिजिकली चेंजेस दे के संग राजी मुंग जनरल उस गुरु इनहेलेशन मुंग स्टार्ट को इनहेलेशन की मुंगा यू छे टेकिंग इन ऑफ एयर दे के एयर मुंगा अखलु कम गैस चिमगा अखलु साच कल मुंगा वाखलु दा सा मुंग दन नकला लाड़ा साचुस लाड़ा चता लाड़ा लंग्स त लाड़ा नु दे प्रोसेस त मुंग सवाय इनहेलेशन चकला सा मुंगा वाखलु वॉल्यूम जे चकन दे जम दे सीने चेस्ट कैविटी बसिशी सीना व जम दे के वॉल्यूम ब ज्यादा शी वले ज्यादा शी सा कल मुंगा वाखलु जम द सीने साइज घटाई ला क्लास मा पदे जे एक जिसकम दा सीना बाहर तरफ त मूवमेंट शुरू की बाहर तरफ तरांगला ला चेस्ट चिकम दे जम चेस्ट चिकम दे दा फॉरवर्ड मूवमेंट शुरू की बाहर तरफ तरश चेस्ट कैविटी साइज चिकम दे इंक्रीज शी दन जम पसीना के कमजे दे अगलक शान इंक्रीज शी दा खपल शेप स्ट्रक्चर न लग जोन दे बदल शी वले सांस को दन न लाड़ प्रेशर ऑफ द लंग्स डिक्रीज जम लंग्स के चिकम प्रेशर पैदा की जे सपा जरे बांधे सारूजी आगा प्रेशर ब कम शी वले कमीगी सामुंगा गश्ता द बाहर एक्सटर्नल प्रेशर वरता ज्यादा शो इंटरनल प्रेशर वरता कम शी मुंगो जे कम प्रेशर द लंग्स भी ना कम पिपड़ी पसीना के लगी दे दी मुंगो दे प्रेशर वसी डिक्रीज बशी पकम हालत की कल मुंगा इनहेलेशन को सा वाखलु ना एरोमा वर्कल सांस मुंगा वाखलु मसल ऑफ द डायफ्राम कॉन्ट्रैक्ट दा तास्तो मातेर लेक्चर की मिलचे लंग्स न लांग दे लगी दे डायफ्राम आयो पर्दा लगी दे ओ दा सांस चिपे दा बरन दा सिराशी दा सांस रादन शुदा सिरागे दा बलंद प्रेज में से अप्लाई की प्रेशर में पे अप्लाई की पदे डायफ्राम में से अप्लाई शी प्रेशर दा डायफ्राम अवल दे शेप क्यों उस पे प्रेशर अप्लाई शो उस शेप दा से सीधा शो नुमंगा वच प्लेटन शेप शो प्लेटन मतलब दा मसल्स चिकम दी दा हो रिलैक्स हो चकले सामुंगा दा हो कंट्रैक्ट शो जोरे वागश्त दा सीधे संग चे पड़ी मुंग सरदा से प्रूत भी होते बे बरना जोर के आगा प्रेशर वाखली आ कंट्रैक्शन पड़े राख कलिश दागा से दा डायफ्राम चे कम दे दा हम सीधे शी कम शेप तलाशी प्लेटन शेप तलाशी और दा गे चे कम दे लेके चे कम मसल्स दी आगा से कंट्रैक्शन नुमंग वही मसल ऑफ द डायफ्राम कंट्रैक्ट कम शेप इख्तियार की प्लेटन शेप दे शेप न कन्वर्ट शी प्लेटन शेप मुंगई इंटरकोस्टल मसल बिटवीन द रिब्स दा यो रिब्स दे दा पुख्ते वता मुंगई रिब्स एंड रिब्स दा शाता जमा कम जोड़कले दा वर्टेब्रल कॉलम दे वर्टेब्रल कॉलम या बैकबोन ला बैकबोन च कम दे न सर आगली दी हमला दा तीर तंग से बैकबोन दे न पुख्ते आगली दी दा शाता न रतो शी द सीने तरतो शी दा अडु के कम दे दलता सेंटर के कम कम पठे च तस्तखकार दल च दा कम बोन्स दे बोन्स तमंग सवायु दे बोन्स तमंग वायु स्टर्नम सवरता वायु स्टर्नम दा अडु के कम दे द सीने द पुख्तियानो पदे मर्स के कम अडु के तम स्टर्नम वायु उस पदा सीने बाहर तरफ त मूवमेंट शुरू की मुंग वयु चला कम सा मुंग वागश्ता दारिफ चिकम दी यो पुख्ते द बली पुख्ते पमर्स किसी यो वखा गोंदे लगी दली भी गोश भी मसल्स वत मुंग वयु मसल्स ऑफ द रिब्स द दो रिब्स पमर्स के दा यो रिब्स दे दा बल रिब्स दे द पमर्स के चिकम दा गोश लगी दली दे तम सवायु इंटरकोस्टल मसल तासो ज्यादातर अक्सर कुर्बानीन मुंगा को गवाला लको मेखा आकबे पुख्ते ची पुख्ते टुलियो बल पसी से लखती आई मर्स के वखा गोंदे मुंगा बके चाड़ो वर को कट को जकलम दागा मुंगा कट को दाच कम मसल तक कट के देतम वो इंटरकोस्टल मसल दा इंटरकोस्टल मसल सिशी दा कंट्रैक्शन तच सा वाखले दा सीना बाहर तरफ तरजी दा से कंट्रैक्शन जोर वाखले और दा सीना बाहर तरफ दा सिराशी रिब्स दा सिशी अवल तगरानिस दीशी और सीना बाहर तरफ ता नु इस दा सीना बाहर तरफ ता मूवमेंट शुरू की फॉरवर्ड मूवमेंट देता मुंगा वायु मुंगा इंटरकोस्टल मसल ऑफ द रिब्स कंट्रैक्ट सुमर स्टूडेंट थी जावित इंपॉर्टेंट खबर को चाहिए यो प्रोसेस जदा का इनहेलेशन दबल मजदा का बस दबल दे उल्टा दे बस अगर खपल पागे क्वेश्चन लिख लिखी हो जते पे जनरली पोई जते पे न पोईगी मैं बे सिर्फ रटके हो पोईगी पे न
بل موږ څه وایو چیسټ فارورډ موومنټ تاسو ته مو ساه ما واغشته ساه لاړه سینه بار طرف ته وروته اکثر د آرمي ټیسټونو کې کسان د سینه چیسټ ناپ کوي وایي ولا میجرمنټ کوي نو هغوی ته ساه پرېږده ځان ریلیکس کړه ریلیکس پوزیشن ته لاړ شه بعضې کسان داسې ساه راکاږي نو هغوی چې زموږ د سینې دا سایز لږ غټ شي نو هغوی ورته وایي چې نه ساه پرېږده واپس ته به داسې واپس وکړې ساه دې واپس پرېښوده نو ستا سینه دننه شو هغې نه پس ستا د سینې میجرمنټ وکړي هغې پیمایش وکړي او که نه ته سینه بار ته روباسې نو هغه سینه څنګه بار وځي مونږ ساه واخلو سینه لږ رابر شي د دې دا سایز زیات شي ولې چې چیسټ کیویټي انکریز کېږي چیسټ کیویټي څه ته وایي د سینې چې دننه دا کومه پنجره ده دا کومه کیویټي ده دا انکریز شي نو موږ وایو چیسټ کوم موومنټ شروع کړو فارورډ ډایفرام څه شو کنټریکټ شو کوم شیپ اختیار کړ پلیټن کوم یو شیپ اختیار کړ پلیټن موږ وایو چې مسله د ډایفرام څه شو کنټریکټ د دوه ریبس په منځ کې څه لګېدلي دي مسلز هغه مسل څه چل وکړو کنټریکشن وکړو پریشر په لنګس کې څه شي شو ډیکریز شو والیوم اف د چیسټ کیویټي څه شي شو انکریز شو اوس الټا راځه اوس الټا به موږ راځو اپوزیټ څنګه اوس په ایکسپایریشن کېږي ساه درنه شوې ده ساه به اوس واپس بهر روزي چې واپس بهر روزي دې ته موږ وایو ایکسپایریشن یا ایکسهلیشن نو ګوره ورته ما آوټ لیکلی دی سنټینس همغه دی موږ وایو چې ټیکینګ ان اف ایر اوس ټیکینګ آوټ اف ایر اوس په ساه واپس روزي همغه سنټینس دی صرف ان پکې آوټ شو دلته موږ وایو والیوم اف د چیسټ کیویټي انکریز د سینې چې دننه کوم سایز دی دا بار طرف ته روزي ګر انکریز اوس ساه پرېږده ډیکریز ساه واپس ریلیز شو او سینې هغه کم سایز واپس کم شو نو چیسټ کیویټي decrease lungs pressure increase الته څه وایي pressure of the lungs decrease pressure به د lungs کېږي decrease کېږي به دلته به څه کېږي lung pressure د هغه اپوزیټ دی increase اوس په ساه کوشش کوي چې بهر روزي lungs pressure به پې اپلای شي او د دننه طرف نه دا ساه بهر ته روزي نو اوس تاسو خپله ووایئ چې دا lungs pressure increase کېدل پکار دي که decrease چې lung pressure increase شي نو ساه به بهر روزي چې lung pressure کم وي څنګه به ساه بهر روزي بهر ته نشي رووتی نو مونږ وایو چې ما لیکلي د ډي ډایفرام بیکم ریلیکس ډایفرام به څه شي ریلیکس به شي مخکې دې شیپ ته اوس په دې شیپ ته فارورډ شي نو مونږ وایو چې اوس په شیپ داسې شي واپس دلته شیپ ما سیده جوړ کړی دی دلته شیپ چې کوم دی واپس شي ریلیکس شو ځکه سانس چې کوم دی سانس واپس د لنګز نه بهر ووته سانس واپس بهر ووته سانس چې بهر کړوځي ډایفرام به څه شي واپس په ریلیکس شي خپل پوزیشن ته واپس لاړ شي او دا به یو شیپ اختیار کړي هغه شیپ ته موږ څه وایو ډوم شیپ ته موږ څه وایو موږ وایو ګنبد نما څنګه چې مسجدونو کې د پاسه هغه داسې ګنبدې لګېدلې وي داسې ګنبدې وي د ګنبد نما شکل له اختیار کړي موږ وایو اټ بیکم دوم شیپ دا به څه شي دوم شیپ ته به لاړ شي واپس ولې چې ایکسهلیشن وشو ساه واپس بهر ووته اوس په انټرکوسټل مسل هلته څه شي شوي هلته کنټریکټ شوي دې کې به انټرکوسټل مسل څه شي انټرکوسټل مسل به څه شي ریلیکس به شي په څه کې په ایکسپایریشن کې نو انټرکوسټل مسل مخکې کنټریکټ وو اوس په واپس ریلیکس شي سینه واپس دننه طرف ته راشي واپس په دننه شي دې مومنټ ته موږ کوم مومنټ وایو انورډ مومنټ ساه مې واغشته فارورډ مومنټ ساه مې پرېښوده سینه دننه لاړه انورډ مومنټ نو سینې چیسټ کیویټي چې ډیکریز شي نو انورډ مومنټ پکې کېږي چې کله چیسټ کیویټي انکریز شي نو فارورډ مومنټ پکې کېږي دغسې موږ وایو چې انټرکوسټل مسل په انهلیشن کې انټرکوسټل مسل کنټریکټ شو په ایکسهلیشن کې انټرکوسټل مسل ریلیکس شو ډایفرام الته پلیټن و ډایفرام دلته څه شو ریلیکس شو او کوم شیپ اختیار کړ ډوم شیپ اختیار نو اکثر ایم سی کیوز کې تاسو ته راشي 10th کلاس والو دپاره چې دا ډایفرام اډاپټ ډوم شیپ ډیورینګ د ډیش ریسپایریشن نو موږ وایو چې کوم حالت کې ډوم شیپ اختیاریږي په انسپایریشن کې که په ایکسپایریشن کې نو په ایکسپایریشن کې ډوم شیپ اختیاریږي او پلیټن شیپ په انهلیشن کې یا په انسپایریشن کې څه کېږي اختیاریږي نو موږ ته چې دې پته انټرکوسټل مسل په انسپایریشن کې کنټریکټ شي او په ایکسپایریشن کې ریلیکس شي فارورډ موومنټ د چیسټ کیویټي کېږي په انسپایریشن کې په ایکسپایریشن کې کېږي بیکورډ موومنټ یا انورډ موومنټ بل مونږ څه وایو چې کوم چیسټ کیویټي وه هلته څه شي شوه انکریز شوه ساه یې واغشته دلته ساه واپس پرېښوده واپس ډیکریز شوه نو دا څه پوینټس دي 4-5 پوینټ دي ځان سره د ډایفرام د انټرکوسټل مسل د فارورډ موومنټ او پلس د ریبس چې کوم کنټریکشن دی انټرکوسټل مسل د وجې نه کېږي دا یو څو پوینټ ځان سره چیسټ کیویټي شوه دا ځان سره نوټ کړې انشاءالله په انسپایریشن چې یو ځل پوه شي ایکسپایریشن ټول د هغه په شان صرف د هغه
اپوزټ دی. د سره زموږ لیکچر ختم شو. ان شاء الله نیکسټ ټاپک کې به موږ کوو ګیس ایکسچینج تھرو الولاي. په الولاي کې ګیس ایکسچینج څنګه کیږي. ځان خیال ساتئ. الله پامان.